دے ناں تے بابا فقیر کوں۔ بچہ جیویں شالا، جیویں شالا، بچہ جیویں شالا، آباد تھیویں۔ دے نال دے، اللہ دے نال دے، اللہ، اللہ سوہݨیا روزی ݙے، اللہ سوہݨیا روزی۔ ابا اللہ دے ناں تے ݙیو بابا، اللہ دے ناں تے سوال ہے بابا۔ سلام۔ وعلیکم السلام بابلا، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک فقیر ہے۔ بابا اللہ دے ناں تے۔ نہ بابلا، 500 دا سوال ہے بابلا۔ یار، نہ بابلا، 500 آنے مون وٹ نہ آہن۔ 500 دا سوال ہے بابلا۔ اللہ دے ناں، اللہ دے ناں تے ݙے۔ 500 وٹھ، 50۔ 500 دا سوال ہے بابا، اللہ دے ناں تے۔ 500 ہݨ میں کنے۔ نہ بابلا، نہ۔ یار، توں میکوں ذلیل کر چھوڑیا۔ نہ بابلا، 500۔ اے گھݨے نئیں پکا؟ 500 روپے بابلا۔ اللہ دے ناں تے بابلا، جیویں شالا، جیویں شالا۔ 50۔ 250 وٹھ ہاݨے۔ 250۔ اللہ دے ناں تے بابلا، جیویں شالا بابلا، جیویں شالا۔ دعا کرو، دعا۔ اللہ آباد کرے ٻچڑا، اللہ آباد کرے۔ اللہ دے ناں تے 500 دا سوال ہے بابا۔ اللہ دے ناں تے 500 دا سوال ہے۔ اللہ دے ناں تے 100 جو سوال ہے۔ اے چھا تھو کریں فقیر؟ منہنجی مارکیٹ خراب نہ کر، منہنجی 500 دا سوال آ۔ اے گھن، اے گھن، اے گھن توں 100، اے گھن، بھڄ۔ نہ، نہ، منهنجو 100 جو سوال آ، الله سائين، منهنجو۔ نہ فقیر، منهنجو روٽين خراب نه ڪر۔ تون 200، 200 گھن، ڀڄ، 200 گھن، ڀڄ، ڀڄ، ڀڄ۔ منهنجو 100 جو سوال آ نا، مان ڇو بابا۔ الله جي نالي تي 500 سوال آ بابا۔ الله جي نالي تي 100 جو سوال آ بابا۔ بابا، توکي 200 روپيا۔ نه، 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 ڀڄ، تون 200 گھن، 200۔ 200 نه، 200 نه، بس 500۔ 500 گھن، منهنجي روٽين ته خراب ڪر۔ ها؟ منهنجي روٽين ته خراب۔ 500 گھن ته ڀڄ ويو۔ مار کو فقير، هل، وڃي، هل۔ هل، هل۔ No, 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 no. وڏيرا شمشان۔ وڏيرا تون فقير نه آهين؟ ها، شمي فقير، تون ڪون آهين وڏيرا؟ مين ته ائين ويٺا رستي وارا۔ رستي وارا آهين؟ ها۔ بابلا، ساڏا هڪ سوال هي۔ سوال هي، فيصلا هي۔ فيصلا هي ذرا۔ اي فقير هي، مين فقير هان۔ بابلا، ميڏا 500 دا سوال هي، مين اي ڳوٺ آ، اتھوں کنوں مين تقريباً بابلا سائين ڪروڙ پتي ٿي ويا۔ ها۔ اي فقير ميڏي ڳوٺ آيا، 100 دا سوال کیتا، ميڏا 500 دا سوال آ۔ روٽين خراب ڪر ڏتي۔ ميڏا روٽين سارا خراب ڪر ڏتي۔ وڏيرا سائين مين نال وڙهه پيا۔ هن کي فيصلا ڪري ڪوئي رستي والا۔ تون ئي ڀوتار آهين، رستي والا آهين، الله لڳي فيصلا تون ڪر۔ ايندا گهڻا دا سوال آ؟ 100 دا؟ اي 100 دا مان تون کوں والا 100 ڏيوين ها نه؟ مين کوں 500 روپيا ڏيڻ، تون ڀڄ مين 500۔ ولا ئي نه۔ مين نال وڙهه پيا ميڏا۔ هن ميڏا ڳالهه سڻ۔ اتھائين، ها۔ ميڏي نال وڙهه پيا، ميڏا ٽوپي پاڙ ڇڏيس۔ خير، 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 ٽوپي گهن ڏيس تيکوں۔ تون ائين ٻيهه سيوهڻ والا جيڪا درگاهه هي نه، اتھائين ٻيهه، تون ائين شاهه گنجي تي۔ نه، مين سيوهڻ تي ويندس۔ مين سيوهڻ تي ويندس، بابا۔ هن جيڪا مين سيوهڻ تي واپس ٿا وڃو، مين سيوهڻ تي ويندس۔ تون شاهه گنجي تي وڃ۔ نه، نه، نه۔ مين سيوهڻ دا فقير، مين سيوهڻ تي ويندس۔ سيوهڻ تي مين ويندس بس۔ بابلا، بس اي سيوهڻ تي وڃي، مين خواجه تي ويسان۔ خواجه تي مين ويسان، خواجه تي مين ويسان۔ تون خواجه تي ويس، مين سيوهڻ تي ويسان۔ نه، مين سيوهڻ تي۔ تساں آپس ٺهو، مين ويندا اپڻي ڪم ۾۔ ڪٿون دا فقير هي ڀوتار، ڀوتار۔ اسان جا رولا مڪائي وئي۔ اسان جا رولا۔ مين ڪنهن ڪار گهنسان، ڪٿون دا فقير آ۔ ڪار گهنسين؟ مين ڪنهن ڪار۔ وڃ نه ڪار۔ مين آکيا مين تون ڪٿان ويسين؟ مين ويسان بس۔ خواجه غلام فريد ويسين ڇا؟ ها، خواجه غلام۔ مين سيوهڻ ويسين، ٺيڪ هي۔ سيوهڻ مين، چلو، اي شاهه گنجي ويسين۔ شاهه گنجي مين۔ چلو، اي اتھائين ٿيسي، تون وڃ جيڏانهن۔ مين ڳوٺ اچ پڻ سائين، ميڏا روزي اتھوں صحيح نه پئي۔ اي اتھائين ويسي، تون جتي تون ڳوٺ اچ پڻ ته مين سيوهڻ ويسان۔ تون هن نال گڏ پڻسين ڀلا ڪيا؟ مصيبت ميڏي واسطي۔ هن نال گڏ پڻسين ڪيا؟ ها بس۔ اڄ ميڏا گودڙي خالي لڳا پئي سردار سائين، اٽا شٽا ئي ڪونهي، هي ٻال شال ڪيا پئي کائون۔ تيکوں سوال هي 500 دا۔ الله جي ناں تي تيکوں 500 دا سوال هي۔ مين هن تڪ پهلي تڪ ڪيا ڪران فقير مين؟ تيکوں 500 ملي ني، ميکوں 100 روپے دا سوال هي۔ ميکوں، مين ڪني ڪونهي، مين کوں ڏتم۔ تون هو ڀوتار ئي۔ ها، هو ڀوتار سائين۔ ميڏا، مين تين کنوں 500 گهدا۔ ها۔ اي ڪنهن کوں ڀڄا، ڪهڙا فقير؟ ميڏا ڳوٺ جي روزي صحيح ٿيندا پئي۔ ها۔ ميکوں پنڻ ڏيوي، ميکوں روزي ڪرڻ ڏيوي۔ مين تين هن اکيندا پيو۔ اي ميڏا گودڙي خالي هي سردار سائين۔ مين ڪيا ڪران، ڀر ڏيوان؟ ڪيا ڪرون مين، اسان ته گذارا ئي هوئي سائين، اسان ڪيا ڪرون؟ مين هن اکيندا پئي جتھاں اي ويسي مين اتھاں ويسان۔ مين ڪيڏي وڃان سردار صاحب؟ هن تساں هالي وڃو، اب ہر کوئی اپݨا گھر ہے، جتھوں آئے۔ کوئی بھوتار دا ہے؟ بھلا، میں بھوتار دے کم مشیر ہوں۔ او بھوتار آپ آسے، او سارا فیصلہ کریسی۔ ٹھیک ہے بھوتار۔ صبح ولا آؤ، ٹھیک ہے؟ ہݨ ویلو نا۔ اللہ ہݨ نہ پنو، ولا ویل تو گھر وائیں۔ اللہ دے ناں تے میݙا ہیلپ توں کریں۔ ہیلپ تیرا کرے تو میں مشیر سردار تیرا ہیلپ کرے۔